اے ٹٹری تساں کی اپر بولنی نظر اچھنی ہوسی ہے۔ ٹٹڑی، ٹٹڑی، ٹڑی، ٹڑی کرنی ہے۔ اے انہاں بچیاں کول ڈری گیا ہے۔ یہ تمہارا بھائی ہے؟ یہ منہ کیوں چھپا رہا ہے اپنا؟ اس نے کیا کیا جو اپنا منہ چھپا رہا ہے؟ وہ کچھ لیٹی گئے تے کچھ سئی گئے تے کچھ بہی گئے اتھے ہی۔ اے تساں کی نظر نہ اچھنے ہوسن، اے تکو نسسن تے پتہ لگسی ہے، تساں کی واپس آئی گئے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ دوستو، میں بذات خود راشد شبیر تساں نی خدمت ایک نئی ویڈیو، ایک نیا ولاگ اور ایک نئی جگہ گھنی تے حاضر ہوئے ہاں۔ جیسا کہ تساں نوٹ کیتا ہوسی ہے، ڈڈیال وچ یوٹیوبر کافی ہوئی گئے اور سبھاں نا جیہڑا کنٹینٹ ہے، او سیم ہی ہے۔ سب جیہڑے ویڈیو لانے، او ایک جیسی ہونی ہے، ملیاں جلیاں ہونیاں، تے جس نی وجہ سوں جیہڑے او ویورز جیہڑے ہونے نا، او بور ہوئی جانے۔ تے میں سوچیا کہ کیاں نہ کوئی سسٹم تھوڑا چینج کیتا جائے۔ میں ہن آیا ولاگنگ نی طرف، تے تھوڑا مکسچر جا ہوسی ہے، کچھ ڈرون فوٹیج وی ہویا کرسن، تے کچھ ولاگنگ وغیرہ، ملا جلا سسٹم ہوسی ہے، تاکہ جیہڑے ساڑے ناظرین ہیں، دیکھنے والے، او بور نہ ہون۔ تے ہن جلنے آں ویڈیو سٹارٹ کرنے آں۔ تے جیہڑی ویڈیو اج آ، او ہے اپنے گرائیں، اپنے دیہات نی۔ اے جیہڑی جگہ ہے، او ہے کھیری بالا، جا بالکل ہی مین روڈ پر واقع ہے، سیاخ روڈ پر۔ جیسا کہ تساں کی بیک پر نظر اچھنی ہوسی ہے، تو باقی اے جیہڑی جگہ ہے، او ہے بنی، کھیری نی بن، جسی آخنے کھیری نی بن۔ اگر کھیری نا سینٹر کڈیا جائے تو اور یہ بن بنی ہے، اسی آخنے کھیری بالا۔ تو باقی تساں کی بیک پر نظر اچھنا ہوسی ہے کھیری بالا گراں، جا مین گراں آ۔ باقی اگر پچھے تساں تکو تو تساں کی ڈھوکاں وغیرہ نظر اچھنیاں ہوسن، تو کافی اس کھیری بالا نیاں یا کھیری نیاں ڈھوکاں ہیاں، چھوٹیاں چھوٹیاں ڈھوکاں ہیاں۔ تے جا مین کھیری آ، او کھیری بالا ہی آ، جیہڑا تساں کی بیک پر نظر اچھنا ہوسی ہے۔ تو ہن اتھے بچے آ کٹھے ہوئے وے، جیہڑے تکی تے نسی پے، کچھ سوٹی پوڑی ہے خان حضرات ہوڑے۔ تے باقی اے ٹٹری تساں کی اپر بولنی نظر اچھنی ہوسی ہے، ٹٹڑی، ٹٹڑی، ٹڑی، ٹڑی کرنی ہے۔ اے انہاں بچیاں کول ڈری گیا ہے۔ مارنے اسی اوئے؟ اسی مارنے ہو کیا؟ شور کیاں کرنی ہے؟ بھاگ کیوں رہے ہو؟ بھاگ کیوں رہے ہو؟ میں کچھ نہیں کہوں گا۔ کیا نام ہے؟ نام کیا ہے؟ نام نہیں ہے؟ بن نام کے ہو؟ یہ تمہارا بھائی ہے؟ یہ منہ کیوں چھپا رہا ہے اپنا؟ اس نے کیا کیا جو اپنا منہ چھپا رہا ہے؟ وہ دیکھو، وہ ڈنڈا لے کے آ رہا ہے۔ اس نے اس پرندے کو ڈرایا ہے۔ وہ اس نے اس پرندے کو ڈرایا ہے، اس لیے وہ بھاگ گیا ہے۔ بچے جیہڑے اتھے چھپی گئے بوٹی وچ، کچھ لیٹی گئے تے کچھ سئی گئے تے کچھ بہی گئے اتھے ہی۔ اے تساں کی نظر نہ اچھنے ہوسن، اے تکو نسسن تے پتہ لگسی ہے، تساں کی واپس آئی گئے۔ اے کیمرے نا پتہ لگنا، پہلی واری تکیا، اس وجہ سے نسنے اتھوں۔ باقی اے نال تساں کی بن نظر اچھنی ہوسی ہے، جس نی وجہ سوں اے جگہ مشہور ہے۔ تے اتھا کافی لوک اچھنے شام نے ٹائم بہنے واسطے، جسا بور ہونے نا گھروں یا اتھا ہونا ہے یا سورج نیچے ڈھلنا، تے پھر اتھا اچھنے تفریح وغیرہ کرنے واسطے۔ جی دوستو، اس ویلے میں بنی پر موجود ہاں، جس مانیاں میں ویڈیو بنائی رہیا ہاں یا ولاگ بنائی رہیا ہاں، تو تساں کی نظر اچھی رہیا ہوسی ہے پچھے پانی۔ اس ویلے اس بنی چ پانی کم ہے، کیونکہ بارشاں تھوڑیاں ہوئیاں۔ تو باقی اگر اس بنی نا پانی تکو، تو تساں کی دھندلا نظر آئی، کیونکہ بن ہے، کوئی دریا تے نہیں ہے، کہ اس نا پانی جیہڑا ہونا ہے، کھلتا ہونا ہے، بند ہونا ہے۔ تو باقی اس نا پانی اج کل تھوڑا آئی رہیا بنیاں چ، کیونکہ بارشاں نہیں ہوئی رہیاں، تو باقی اس نی جیہڑی رو ہونی نا پانی آلی، اچھنے آلی، او بھجی گئی ہے، تو اس نا جا رخ جیہڑا ہے نا، او تبدیل ہوئی چکیا ہے۔ تے اے بن ہے، اس وچ گائیاں پانی پینیاں ہیاں، منجھاں پانی پینیاں، بکریاں پینیاں، کتے پینے، بلے پینے، سب پانی اتھوں پینے۔ تے پرانے وقتاں چ اتھوں جیہڑے لوک، جسا کھوہ وغیرہ نہیں سن ہونے، بور نہیں سن ہونے، اتھوں گھر کھڑنے ہونے سن پانی اپنیاں بوٹیاں ہی، تے جیہڑے انہاں نے کپڑے وغیرہ ہونے سن، اس بنی پانی کھڑنے ہونے سن، تے اس نال دھونے ہونے سن۔ باقی جا پینے نا پانی ہونا سی، او کھوہاں پر کھڑنے ہونے سن، دور دور جانے ہونے سن، گھڑے سراں پر رکھی تے اتھوں۔ تے باقی پانی جیہڑا ہے نا، صرف بوٹیاں ہی پانی لانے واسطے، کپڑیاں واسطے سی۔ تے اج کل اسی چ ڈنگر پانی پینے۔ جیسا کہ تساں کی دسیا سی کہ پانی اس نا گندا ہے، تے تساں تکی سکنے ہو سروال اس پر جمیا، کیاں کھلتے پانیاں پر اکثر سروال وغیرہ جمی جانا۔ اس نے بعد نال تساں اگر تکو ساڈا گھاہ جمیا، تے اس نی وجہ سے اتھا نال سروال وغیرہ ہوئی گیا۔ تے بن اس ویلے کافی چھوٹی ہوئی گئی ہے، پہلو ہونی سی اے کافی بڑی، اس ایریے چ وی پانی وغیرہ ہونا سی ہے۔ ہن اتھا بنی گیا ہے، عید گاہ بننی پئی ہے، جس نی وجہ سوں اس احاطہ جیہڑا او تھوڑا کم ہوئی گیا۔ باقی اے جیہڑی ڈونگھی کیتی گئی نا، اسی چوں مٹی کڈی نا، اس عید گاہ چ بائی گئی سی ہے۔ جی ماڑے دوستو، جیسا کہ تساں کی پہلے دسیا سی کہ اتھا عید گاہ بننی ہے، تے ہن اس ویلے جا میں موجود ہاں، او عید گاہ ہی موجود ہاں۔ تساں پچھے نظر اچھنے ہوسن دیواراں جیہڑیاں اٹاں نیاں بنتیاں، باقی پلر وغیرہ نظر اچھنے ہوسن، اور اس وچ جیہڑی بھرائی ہوئی ہے، او تساں کی نظر اچھنی ہوسی ہے کہ کافی اے ڈونگھی جگہ سی، اسی اپر لانے واسطے اسی بھرائی کیتی گئی ہے۔ تے باقی اگر تساں بیک پر تکو، تساں کی کافی بڑا احاطے وچ اے عید گاہ بننی نظر اچھنی ہوسی ہے۔ اے عید گاہ اور جنازہ گاہ دونوں ہے۔ فی الحال اس نا جیہڑا کم جیہڑا او بند ہے، تے تساں کی اسا وجہ سے اسی نظر اچھنی ہوسی ہے، بوٹی وغیرہ جمی ہوئی ہے۔ تے باقی اس نے اگر تساں سائیڈاں پر تکو، تے تساں کی سکول وغیرہ وی نظر اچھنا ہوسی، اس نے نال جیڑا ہے او ٹیوب ویل وی نظر اچھنا ہوسی۔ اے ٹیوب ویل جیڑا ہے او پورے گراں کی جیڑا ہے نا پانی سپلائی کرنا ہے، پہلوں کرنا ہونا سی۔ تے اس ویلے ہن کافی جیڑے گراں اس نال لہی چکے، تے فیر وی جیڑا ہے نا کافی گھراں وچ پانی اسی چوں سپلائی ہونا ہے۔ جی ماڑے دوستو، اس ویلے میں جا موجود ہاں، او کھوہ نے احاطے وچ موجود ہاں۔ تے اس ویلے تساں تکو تے میں بوٹیاں نے نیچے موجود ہاں۔ اتھا کھوہ اپر بوٹے وغیرہ لائے گئے چھاں واسطے، کیونکہ لوک اتھا اچھنے تے بہنے، تے اس وجہ سے بوٹیاں نی ضرورت ہونی، کیونکہ دھپ ہونی ہے، پھر سائے نے طور پر اتھا بوٹے لگے۔ باقی اگر بیک پر تساں تکو تے کھوہ، ٹیوب ویل جیڑا پہلوں بجلی پر چلنا ہونا سی، اج کل جیڑا او چلنا ہے سولر سسٹم پر۔ اے کھوہ تقریباً 70 سو 80 گھراں کی اس ویلے پانی سپلائی کری رہیا، پر ہونا سی کافی 150 سو زیادہ گھراں کی پانی سپلائی کرنا ہونا سی۔ ہن کافی لوکاں جیڑا بور اپنا کرائی گھندا، اس وجہ سے اس نال سسٹم کٹی گیا، بوجھ کٹی گیا۔ باقی اگر تساں بیک پر تکو تے تساں کی سکول وغیرہ وی نظر اچھنا ہوسی ہے۔ لڑکیاں نا سکول ہے، گرلز مڈل سکول ہے۔ اس نے پر جیڑیاں رکھیاں گئیاں او پلیٹاں اس کھوہ نیاں، او اس سکول پر رکھیاں گئیاں، تساں کی نظر اچھنیاں ہوسن او اپر، او پلیٹاں ہیاں اس کھوہ نے سسٹم کی چلانے واسطے۔ بہت زیادہ پلیٹاں ہیاں، تقریباً 100 سو اپر پلیٹاں ہیاں، ماڑے خیال اچ 120 یا 30 پلیٹاں ہیاں۔ کافی خرچہ کیتا گیا اس نظام کی چلانے سے، کیونکہ بجلی اکثر بند ہونی ہے تو لوک فیر شکایتاں کرنے کہ پانی ساڑے گھر نہیں ہے۔ اس سوں بچنے واسطے اے خرچہ کیتا گیا سارا۔ اس تو بعد بجلی نے بل وی کافی اچھنا سی، اس تو بچنے واسطے اے سسٹم سارا کیتا گیا۔ تے باقی اگر تساں پچھے تساں کی ٹینکی نظر اچھنی ہوسی ہے، اس کھوہ جو پانی نکلنا، پہلے اس ٹینکی جانا، فیر لوکاں نے گھر جانا۔ باقی اے پیپ، اے کھرلیاں، اگر ڈنگر وغیرہ پیاسے ہون تو اتھوں اس کھرلی چوں پانی ہونا ہے، او اسی بہیا جانا۔ فیر اس تو بعد اگر تساں او نیچے تکو تو تساں کی تالاب وغیرہ بنتا ہوا نظر اچھنا ہوسی ہے، پکا تالاب۔ اے وی ڈنگراں واسطے بنایا گیا تاکہ ڈنگر اتھوں پانی پی سکن تے انہاں کی تازہ پانی لبھے، پانی گندا نہ ہوئے۔ کوشش کیتی جانی ہے کہ اس نی صفائی وغیرہ وی کیتی جائے۔ اے ہے سکول، گرلز مڈل سکول ہے، اٹھویں تک اتھے تعلیم دتی جانی ہے۔ میں اس نے ایک سائیڈ پر کھڑا ہاں، تے اے جیڑی روڈ جانی ہے، اے گراں وچ جانی ہے، جیڑی گراں ہے نا مین کھیری بالا آلا، او اسی روڈ ہی ہے جانی ہے۔ جی ماڑے دوستو، اگر روڈا پر آیا جائے اس بنی سوں، تے اتھا تساں مین روڈ نظر اچھنی ہوسی ہے، اور اے جی جگہ ہے، اے عیدگاہ نال جگہ ہے، تساں بیک پر نظر اچھنی ہوسن، اٹاں وغیرہ پیاں ہوئیاں۔ تے اس تو بعد ادھر سائیڈ جاؤ، تے تساں کی نظر اچھنا ہوسی ہے، خاکہ وغیرہ وی پیا، جسی ریت وغیرہ آخنے، او وی پیا۔ تے اگر اتھا نیچے تساں تکو تے تساں نظر اچھنے ہوسن کانٹے، انہاں کی آخنے پکھڑا۔ اگر چمٹی جائے نا جتی وچ، تے جتی کی صحیح رگڑا لاؤ نا، فیر جائی تے نکلنے پکھڑے نے کنڈے۔ تے اس نے جیڑے ہونے نا نوکاں، او وی ترے چار ہونیاں کنڈے۔ ویسے اگر کنڈا تکو تساں اس نی ہونی ہے اک، سدھا ہونا ہے۔ اے اس نے چار پنج نوکاں ہونیاں، تے کوئی پتہ نہیں ہونا کہ کدوں چپسی۔ اگر اے موٹر سائیکل یا گڈی نے ٹائراں کی لگی جائے، تے اتھوں وی اے ویرا نکلنا کونی ہے۔ تے فیر کم اپنا کری تے ہی چھوڑنا ہے۔ تے باقی اے روڈ ہے، سیاخ روڈ۔ اگر اس نے نیچے تساں تکو تے تساں کچھ باڑیاں وغیرہ نظر اچھنیاں ہوسن لیتیاں، تے کچھ باٹھیاں نظر اچھنیاں ہوسن، کیاں کہ کنکاں اس ویلے کٹی چکیاں ہیاں۔ تے ہن اگے باجرے واسطے یا اگلی کنکاں واسطے اس کی دوبارہ تیار کیتا گیا۔ تے باقی اگر اس نال نیچے تکو تے تساں کی اک کھمبا نظر اچھنا ہوسی ہے، اس نی ڈھیری وغیرہ بنتی ہے، اس نے نیچے ماریا گیا سی بلیڈ، تے او چیزاں رکھی گیا تاکہ کھمبا وغیرہ گرے نہ۔ اتھے ہی نال تساں تکنے پے ہوسو بکریاں وغیرہ وی چری گئیاں، کیونکہ شام نا ٹائم ہے تے او وی اپنے ہن گھر جانیاں پیاں، آرام آرام نال کھانا پینا کری رہیاں ہیاں۔ اج نا ولاگ یا ویڈیو اج نی اتنی سی ہے، تے یقیناً تساں کی پسند آئی ہوسی ہے، تے تساں نی خدمت ہی اسی طرح نئی نئی ویڈیو یا نئے نئے ولاگ گھنی تے حاضر ہونے ساں۔ تے اس دعا نال اجازت دیو، فی امان اللہ۔